الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم وذلك جزاء المحسنين۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درود توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا ایں پاک جمعۃ المبارک اچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، پچھلے جمعہ وی سیدنا صدیق اکبر سئیں دا شان پئے سݨدے ہاوے، تے اڄ والے جمعہ وی انشاءاللہ اوں محبوب دا شان سݨسو۔ یارو، ہک بندہ ہوندے جیندی جہان تعریف کریندے، صدیق اکبر او شان والا ہے جیندی تعریف اللہ دا قرآن پیا کرے۔ اے جیڑھی میں آیت تلاوت کیتی ہم، اللہ سئیں فرمیندے، والذی جاء بالصدق وصدق به أولئك هم المتقون۔ فرمیندے، او ذات جیڑھی سچ گھن آئی اے تے جنہیں ہوں سچ دی تصدیق فرمائی اے، او ہن میݙے متقی۔ یارو، سچ قرآن اے، گھن آوݨ والا عربی سلطان اے، تے جنہیں ہنہیں دی تصدیق فرمائی اے، او اولیاء ذیشان اے۔ مولا فرمیندے، ایہے میݙے متقی ہن۔ مولا کیا انعام انہیں کوں ݙیندیں؟ فرمائنے، لهم ما يشاءون عند ربهم، جو چاہن ربوں منا سڳدن، جیڑھا کجھ کرݨ چاہن کر تے ݙکھا سڳدن۔ سبحان اللہ۔ مولا توں جو آہدیں سب کجھ کر سڳدن، اے خدا تاں کائنی، خدا تاں ہک وحدہ لا شریک ہے۔ اے کیویں ٻیٹھے کریندن؟ فرمائنے، وذلك جزاء المحسنين۔ اے جیڑھا کجھ کریندے ٻیٹھن، خدا کائنی، نیک عملیں دی جزا ہے۔ ہتھ آ ݙیندن تے قبول کریندا خدا ہے۔ مفسرین فرمیندن، ایہا آیت جو رب بھجوائی اے، سیدنا صدیق اکبر دے حق وچ نازل تھئی۔ سبحان اللہ۔ مسلمانو، میݙے مدنی دے سارے صحابہ شان والن، لیکن سیدنا صدیق اکبر اے او شان والا ہے، جئیں سارے کنوں پہلے میݙے مدنی دا کلمہ پڑھیے۔ ہر بندہ آہدے میاں، اے مسجد جو بݨی اے، کئیں دی ابتدا کیتی ہئی؟ جمعہ جو شروع تھئے، کئیں ایندا منڈھ ٻدھا ہا؟ ایویں پچھدن، جݙاں مدنی نبوت دا اعلان فرمایا ہا، ساریاں کنوں پہلے کون ہا جئیں کلمے دا نعرہ لایا؟ سبحان اللہ۔ ایندے وچ ول مختلف روایات ملدین۔ حضرت حضور دے رنگے ہوئے ہک روایت ہے جو ساریاں کنوں پہلے سیدہ خدیجۃ الکبریٰ اوں کلمہ پڑھیا۔ کون ہے او بی بی؟ آپاں سارے مومنیں دی اماں ہے، حضور سئیں دی پہلی گھر والی ہے، سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا دی اماں سئیں۔ ہک روایت ہے جو پہلے اوہا بی بی کلمہ پڑھیے، ٻئی روایت ہے جو حضرت سیدنا زید بن حارثہ، جیڑھا میݙے سوہݨے نبی سئیں دا غلام ہا، پہلے ہوں کلمہ پڑھیے۔ ٻئی روایت ہے جو سارے کنوں پہلے علی المرتضیٰ سئیں کلمہ پڑھیے۔ ٻئی روایت ہے جو سارے کنوں پہلے سیدنا صدیق اکبر سئیں کلمہ پڑھیے۔ سبحان اللہ۔ ہاں سئیں، ہݨ سارے تھئے تاں حضور دے منݨ آلے، سارے تھئے تاں حضور دے دیوانے، آقا کریم دے کلمے شریف پڑھݨ آلے۔ ہݨ اساں کہیں کوں منوں جو اے سچ ٻیٹھا آہدے، تے کہیں دے نہ آکھوں جو سچ کائنی آہدا ٻیٹھا۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ فرمیندن، وے میاں، کہیں کوں غلط نہ آکھیں، سارے سچن، سچ ٻیٹھے آہدے۔ سبحان اللہ۔ سئیں بے شک سچن، لیکن اساں کوں تاں سمجھاؤ ہا۔ فرمائنے یار سارے سچن، جے اگر ݙیہدیں جو عورتیں وچوں پہلے کہیں کلمہ پڑھیے، ول سیدہ خدیجۃ الکبریٰ ہے۔ جے اگر غلامیں وچوں پچھدیں، ول پہلے پہلے زید بن حارثہ کلمہ پڑھیے، جینکوں پتر بݨایا محمد مصطفیٰ ہے۔ جے ٻالیں وچوں پچھدیں، ٻالیں وچوں پہلے کلمہ پڑھݨ آلا علی المرتضیٰ ہے۔ جے بالغ مردیں وچوں پچھدیں، ول صدیق باوفا ہے۔ سبحان اللہ۔ یارو، ڳالھ ہی صحیح تھی ڳئی ہے، اعتراض ہی ختم تھی ڳئے۔ حضور دے رنگے ہوئے سارے صحابہ شان والن، لیکن صدیق اکبر اے او شان والا ہے جیں بغیر معجزے دے میݙے سوہݨے نبی دا کلمہ پڑھیے۔ سرکار فرمیندے ہن جو جیڑھا صحابی وی صحابی بݨیے، جئیں وی میݙا کلمہ پڑھیے، پہلے معجزے ݙٹھے نے، ولا کلمہ پڑھیے نے، لیکن صدیق میݙا یار او ہے جئیں معجزہ ہی نہیں ݙٹھا، ول ایمان گھن۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ خود حال ݙیندے نے، فرمائے نے، اڄݨ سوہݨے نبی سئیں نبوت دا اعلان نہیں کیتا، میں تجارت دی خاطر ملک شام اچ ڳیاں۔ فرمائے نے، کلمہ نہیں پڑھیا، لیکن بچپن کنوں حضور دا ساتھ نصیب ہا، یاری حضور سئیں نال نصیب ہئی۔ تقریباً 2.5 سال میݙے سوہݨے نبی سئیں کنوں چھوٹے ہن ابوبکر صدیق سئیں، تے بچپن اکٹھا گزریا، جوانی کٹھی گزری ہے۔ فرمائے نے، ہݨ حضرت سیدنا صدیق اکبر سئیں ملک شام تجارت دی خاطر، فرمائے نے، میں ڳیاں، رات تھئی ہے، نندر جو میکوں آئی ہے، خواب ݙٹھم، آسمان آلا چندر جو لتھے میݙی جھولی اچ آ۔ فرمائے نے، جݙاں جھولی وچ آئے، چادر لہا تے اتوں چا پوئیم، لیکن جݙاں جاڳ تھئی ہے، میکوں حیرانگی آئی ہے۔ آکھیم، یار چندر ہے جیڑھا، اے کیجھا چندر ہا جو میݙی جھولی اچ آ ڳئے، ول اتوں چادر چا پوئیم۔ آسمان آلا چندر چھوٹا تاں کائنی جو جھولی اچ ہی پووے چا تے چادر اچ ہی لکوے چا، ہووے تاں کہیں کنوں تعبیر نہ پچھاں جیڑھا خواب دی تعبیر ݙسے۔ فرمائے نے، ہک راہب کنے ڳیاں، میں آکھیم، سوہݨا، میں ایویں خواب ݙٹھم۔ جݙاں خواب سݨائم، آکھیس، نینگرا، ݙس ہاں، تیݙا ناں کیا ہے؟ میں آکھیم، سئیں، میݙا ناں عبداللہ ہے۔ سئیں، کیݙوں آیو؟ فرمائے نے، مکے شریف کنوں آیاں۔ سئیں، کیڑھے قبیلے نال تعلق ہے؟ سئیں، میں قریشی ہاں۔ فرمائے نے، نینگرا، مبارک ہے۔ سئیں، مبارک ہی۔ فرمائے نے، ہوں مکے وچ آوݨا نبی آخر الزمان ہے، جئیں کرݨا نبوت دا اعلان ہے، سارے کنوں پہلے تئیں گھن آوݨا ہوندے اتے ایمان۔ سبحان اللہ۔ فرمائے نے، تیݙے خواب دی تعبیر اے ہے جو اللہ کرم فرماوݨے، نبی سئیں اتھائیں نبوت دا اعلان کرݨے، تیں سارے کنوں پہلے کلمہ پڑھݨے۔ چندر کنوں مراد اوہو نبی ہوسے، اللہ کرم فرماوݨے، ہوں محبوب کوں تیں جھولی وچ سماوݨے۔ مسلمانو، فرمائے نے جݙاں میکوں تعبیر سݨائی اے، میݙی دل تاں انتظار کریندی رہ ڳئی اے۔ جݙاں واپسی میݙی تھئی اے، خبر میکوں ملی اے، سوہݨے نبی سئیں نبوت دا اعلان کیتے۔ حضور دے نیڑے ویندن، ہتھ جوڑ تے آہدن، کریما، کلمہ تاں پڑھداں، لیکن دل کوں اطمینان ݙیواوݨے۔ یا رسول اللہ، جیڑھا وی نبی نبوت دا اعلان کریندے، سئیں او ول معجزہ ضرور ݙکھیندے۔ توں ہئی میݙے دل کوں اطمینان ݙیوݨ دی خاطر کوئی معجزہ تاں ݙکھاوا۔ سبحان اللہ۔ سرکار مسکیندے فرمائے نے، ابوبکر، او جیڑھا شام دے ملک اچ خواب ݙٹھا ہاوی، او معجزے کنوں گھٹ ہے؟ ایمان نال آکھو ہاں مسلمانو، خواب جیڑھا ݙیکھے علم وی اوکوں ہوندے۔ ایں کائنی ہوندا جو خواب اساݙے میاں صاحب ݙیکھن تے ولا میں ݙساں ٻیٹھا۔ نہ، نہ، خواب جیڑھا ݙیہدے اوکوں پتہ ہوندے۔ ولا ایں تاں کائنا ہے جو ہک کمرے ستے پئے ہن، چلو پتہ لڳ ونڄے ہا۔ سرکار مکے وچ ہن، ابوبکر صدیق ملک شام وچ ہے۔ خواب ہوں ݙٹھے تے ݙسیندے حضور کیویں ٻیٹھے۔ کامل فرمیندن وے، بظاہر محبوب ٻیٹھا ہا مکے وچ، لیکن دید ہئی محبوب دی جہان یکے وچ۔ او سنیو، ایمان نال آکھو ہاں، مکے وچ ٻیٹھے شام دے ملک دے صدیق دے خواب دا پتہ لڳ ڳیا ہا نے۔ کیا تیݙے دردیں دا پتہ میݙے محبوب کوں کائنی لڳدا؟ عاشقاں دے فریاد جو امتی کرے، حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ فرمائنے علماء فرمیندن، اے جیویں ہتھ دی ہتھیلی اے، ایویں ساری کائنات حضور سئیں ایویں ٻیٹھے ݙیہدے۔ حضور سئیں ݙسݨ چاہندے ہن، میݙا امتی بھاویں مشرق اچ ہووے، بھاویں مغرب اچ ہووے، بھاویں جنوب اے، بھاویں شمال اے، سارے کوں ݙیہدا ٻیٹھا بی بی آمنہ دا لال اے۔ اعلیٰ حضرت سئیں فرمیندن، جس طرف اٹھ گئی دم دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ حضور فرمیندن، توں جو معجزہ کھڑا منگدیں، او شام دے وچ جیڑھا خواب پیا تکیندا ہاویں، جݙاں راہب کنوں پچھ ڳچھ کھڑا کریندا ہاویں، اوہو خواب معجزے کنوں گھٹ ہے؟ جݙاں صدیق کوں مدنی غیب ݙسایا، صدیق اکبر ٻیا معجزہ طلب نہ فرمایا، قدمیں وچ سر جھکایا، آوازہ آیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مسلمانو، جئیں سارے کنوں پہلے بغیر معجزے دے کلمہ پڑھے، او ابوبکر صدیق ہے۔ مسلمانو، ہک ݙیہاڑے ابوبکر صدیق سئیں ٻیٹھن، حضور سئیں وی ٻیٹھن، سارے صحابہ کرام ٻیٹھن، تے ڳالھ چل پئی ہے۔ ہاں سوہݨا، اے جتنی صحابہ ہن سئیں، اے کلمے پڑھݨ کنوں پہلے کوئی شراب وی ورتیندے ہن، کوئی سئیاں اے بتیں دی پوجا وی کریندے ہن۔ سئیں، تہاں کݙی شراب پیتی ہے وے؟ فرمائے نے، اڄ تاݨی میں شراب دا گھٹ ہی کائنی پیتا۔ او سئیں، کیوں کائنوے پیتا؟ ہوں ویلے کلمہ تاں کائنا پڑھدے ہاوے، تے اے ہوں ویلے حکم تاں کائنا آیا جو شراب حرام ہے، تے تہاں اڄ تاݨی کیوں نوے پیتی؟ فرمائے نے، جئیں ویلے پی کھڑدے بندہ شراب، اوکوں ہوش نہیں رہندا۔ او ولا جیڑھا کجھ کرے ودا، الاوے ودا، اوکوں پتہ نہیں لڳدا۔ شرافت دی وجہ کنوں میں اڄ تاݨی شراب نہیں پیتی۔ ہاں سئیں، کݙہیں بتیں دی پوجا وی کݙہیں کیتی ہے وے؟ فرمائے نے، اڄ تاݨی کݙہیں وی میں بتیں دی پوجا نہیں کیتی۔ آپ ہوں ویلے ہک واقعہ سݨائے بچپن دا۔ فرمائے نے، یا رسول اللہ، سئیں میں نکڑا ہم تے میݙا ابا بتیں دی پوجا کریندا ہا، تے میکوں ہک ݙیہاڑے گھن ڳئے بت خانے، تے وݙے بت دے سامݨے ونڄ کھڑائس۔ آکھیس، میݙا پترا، اے اپݨا خدا ہے، ہیندی عبادت کیتی کر۔ آپاں کوں کھاݨا وی ایہو ݙیندے، بارش ایہو وسیندے، کپڑے وی ایہو ݙیندے، اے کائنات دا جتنی ہے نظام سارا ایہو چلیندے۔ فرمائے نے، ابا میکوں سمجھا تے ہک پاسے ڳئے، لیکن میں جیں ویلے بت دے سامݨے ڳیاں، میں آکھیا، وے بتا، میں بکھاں، میکوں کھاݨا تاں کھوا، میں تریہاں، میکوں پاݨی تاں پلا، میں ننگاں، میکوں کپڑے پوا۔ او ہا تاں بت تے الاوے کیا ہا؟ آپ فرمائے نے، کاوڑ جو میکوں آئی ہے، میں پتھر چاتم، آکھم جے خدا ہئیں، تیکوں پتھر مرینداں، بچا گھن اپݨے آپ کوں۔ سئیں جݙاں میں پتھر ماریم، برداشت نہیں کر سڳیا۔ سئیں موندھا تلے ان پئے، ٹکڑے ٹکڑے تھی ڳئے۔ والد کوں خبر پئی ہے، کاوڑ ہونکوں لڳ ڳئی ہے۔ میݙی نلی کنوں پکڑیندے، میݙی اماں کنے ونڄ کھڑیندے۔ ݙٹھی دے حال، اے اپݨے خدا کوں پتھر مارے۔ آکھے، سئیاں ایندے نال نہ کوڑیجو، ایکوں ایندے حال تے چھوڑ ݙیو۔ جݙاں ایندی ولادت تھئی ہئی، ہوں ویلے غیب کنوں آواز آئی ہئی، او اللہ دی ٻانھی، اے جیڑھا تیݙا پتر اے، اے عتیق اے، آسمان تے ایندا ناں صدیق اے، ݙوہیں جہان اچ میݙے محمد دا صاحب تے رفیق اے۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے، عتیق دا معنی تھیندے دوزخ دی بھا کنوں آزاد۔ تے اڄݨ ڄمدا پئے، اللہ سئیں فرمائے، اے دوزخی کائنی، اے دوزخ کنوں آزاد اے۔ تے جیڑھے لوگ ول بغض رکھن، اوکوں آکھ وے رل مریں، تیݙا کیا بݨسی؟ انہیں دی شان تو نہیں گھٹا سڳدا، لیکن اپݨی سوچ جو جنت تے اوہے محبوب مسکدے ٻیٹھے ہوسن، اتھاں تاں ول پیار والے ویسن، تکرار والے تاں کائنا ویسن۔ حضور کریم دے رنگے ہوئے، ابو بکر صدیق اڄݨ ایہا ڳالھ مکائی اے تے جبریل سلام آن ولئیے، آکھیس، یا رسول اللہ، ابو بکر صدیق سئیں جیڑھا کجھ آہدا ٻیٹھے، سچ آہدا ٻیٹھے۔ سبحان اللہ۔ ہݨ میں اوکوں صدیق نہیں آکھیا، اللہ سئیں وی آکھے، جبریل وی آکھے، سوہݨا نبی وی آکھے جو صدیق ہے۔ تے ولا جیڑھا نہ منے، نیت دی مار پوسس یا نہ پوسس۔ حضور کریم دے رنگے ہوئے، اے سوہݨے نبی سئیں دے خالص یار ہن، محبتیں والے یار ہن۔ ہک ݙیہاڑے علی المرتضیٰ سئیں فرمیندے نے، میں سوہݨے نبی سئیں دے رلے کھڑاں، آقا کریم دی چھاں دے تلے کھڑاں، اکے حضور دا دیدار کریندا کھڑاں، حضور سئیں نال حال حوال ہی ونڈیندا کھڑاں۔ ابو بکر صدیق ٹردا ٹردا تے آئے، جیں ویلے نیڑے تھئے، حضور سئیں ݙو قدم اڳی تے چل تے بھاکل بھریے، حضور سئیں ملین۔ جیں ویلے ابو بکر صدیق ہن، فرمائے نے، علی تیکوں ہک ڳالھ ݙساں؟ میں آکھیم، سوہݨا ضرور ݙسو، مہربانی کرو۔ فرمائے نے، جیویں میں نبی دا اللہ دی بارگاہ وچ مقام ہے، ایویں میݙی بارگاہ وچ صدیق دا مقام۔ یارو، کتنی شان والا صدیق اکبر سئیں۔ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، میݙے آقا کریم دی محبوبہ، حضور دی گھر والی، آپاں مومنیں دی اماں سئیݨ فرمیندی ہے، ہنالے دی موسم ہے تے حضور علیہ الصلوٰۃ والسلام میݙے حجرے وچ ہن۔ حضور سئیں میݙے گھر وچ ہیں حالت وچ ہن۔ فرمائنے جھولی وچھائی ٻیٹھی ہاں تے کائنات دے محبوب کوں جھولی سمائی ٻیٹھی۔ حضور دے رنگے ہوئے، حضور سئیں جھولی اچ ہن، اکے حضور سئیں دے چہرے کوں ݙیہدی ہاں، زلف مبارک اچ ہتھ ہی پھریندی ہاں۔ تے فرمائنے اسمان تے جو دید کیتی ہم تے تارے جگمگ کھڑے کریندے ہن، چمکدے کھڑے ہن تارے۔ فرمائنے حضور ݙے ݙٹھم، ولا اسمان ݙے ݙٹھم، تے صدقے ونڄاں سوہݨے نبی توں، اے تاں دل دے راز ہی ڄاݨدے۔ حضور سئیں مسکن، فرمائنے عائشہ۔ جی صدقے ونڄاں یا رسول اللہ۔ فرمائنے کیا ݙیہدے ٻیٹھو؟ میں عرض کیتی ہم سئیاں، اے میں اسمان دے تارے ݙیہدی ٻیٹھی ہاں تے سوچیندی ٻیٹھی ہاں سئیں، تیݙے صحابہ سارے شان والے ہن سئیں، کوئی ایجھا مقدرے والا صحابی وی ہے جیندیاں نیکیاں اسمان دے تاریاں جتنی ہوون؟ مسلمانو، صحابہ فضول سوال کائنا کریندے ہن، اے سوال اوہو کر سڳدے جیندا عقیدہ ہووے جو میݙا سوہݨا نبی علم غیب ڄاݨ۔ جے اگر ہوندا عقیدہ نہ ہوندا تاں او آکھے ہا جݙاں سائنسدان درخت ہی ڳݨ گھدے نے، بندے ڳݨ گھدے نے، سب کجھ ڄاݨدے نے، لیکن اڄ تاݨی ستارے دا علم انہاں کوں پتہ کائنی جو سئیں 1000 ہے، 2000 ہے، لکھ ہے، 5 لکھ ہے، او آہدن تارے اساں نہیں ڳݨ سڳدے۔ حضور دے رنگے ہوئے، بی بی جو پچھدی ٻیٹھی ہے، اوندا عقیدہ ہا جو میݙا سوہݨا محمد رب دے ݙتے علم نال ڄاݨدا ہے۔ اگر حضور سئیں نہ ڄاݨدے ہوون ہا، ولا حضور سئیں فرماون ہا، عائشہ، اے کیجھا سوال کیتے وے؟ اے تارے ہݨ ہک ݙو ہن جو میں ڳݨ گھناں۔ اچھا لحظہ دیر کر، جبریل کوں آوݨ ݙے، ولا جبریل کنوں پچھساں تے میں تیکوں ݙسیساں۔ حضور ایویں نہیں آکھیا۔ پاک بی بی آہدی ہے، یا رسول اللہ، میکوں یقین ہے تیکوں تاریاں دا علم وی ہے، عاشقیں پیاریاں دے نیکیں دا علم وی ہے۔ سئیں او کیڑھا صحابی ہے جیندیاں نیکیاں تاریاں دے برابر ہوون؟ حضور مسکن، فرمائنے میݙے حضرت عمر دیاں نیکیاں۔ فرمائنے کل تاریاں دی رات ہک پاسے، میݙے عمر دے نیکیں والے عبادات ہک پاسے۔ مسلمانو، جݙاں حضور فرمائے، یارو ابو بکر صدیق وی ہن، عثمان غنی وی ہن، مولا علی وی ہن، سارے صحابہ وی ہن۔ یارو حضور سئیں کوں سارے صحابہ دے نیکیں دا علم وی ہے، عمر دے نیکیں دا علم وی ہے۔ حضور سوچیا ہی نہیں، ڳݨیا ہی نہیں۔ فرمائنے میݙے عمر دیاں نیکیاں تاریاں جتنی۔ حضور سئیں ݙسیا یا کائنی ݙسیا؟ حضور دے رنگے ہوئے، جیڑھے آہدن نعوذ باللہ، نبی سئیں ساݙے وݙے بھرا ہن تاں اساں نکڑے بھرا ہیسے۔ او کنوں پچھاں، نبی سئیں تاں سارے صحابہ دیاں نیکیاں ڄاݨ لیا۔ توں تاں چلو کہیں صحابی ہک دیاں نیکیاں ݙس چا۔ چلو صحابی دا نبی ݙس سڳدا تاں پیو ماء دیاں نیکیاں چا ݙس۔ چلو اے مشکل ہے تاں اپݨیاں نیکیاں چا ݙس۔ جݙاں نبی ݙس سڳدا ولا منݨا پوسی نا، جیڑھا آمنہ دا لال ہے، بے مثل تے بے مثال۔ حضور کریم دے رنگے ہوئے، حضور سئیں فرمائے، عائشہ، جے تاریاں جتنی نیکیاں پچھدی، ولا ٻنہائیں دیاں نیکیاں تاں سبحان اللہ، اتنی تاں میݙے عمر دیاں نیکیاں نے۔ پاک بی بی فرمائے، میݙے دل وچ تھوڑی مونجھ ہے، میں دل وچ سوچم تے جیں ویلے غمگین تھیاں تے حضور فرمایا، عائشہ، وت کیا سوچیندی ٻیٹھی؟ سوہݨا، اتنی نیکیاں تاں حضرت عمر دیاں ہن تے میݙا ابا جو رات دی غلامی کھڑا کریندے، اوندیاں نیکیاں کیݙے ڳیاں؟ حضور سئیں مسکن، فرمائنے، مونجھی نہ تھی، میݙے عمر دے کل نیکیں والی برات ہک پاسے، پر ابو بکر دی غار والی رات ہک پاسے۔ یا رسول اللہ، عمر دی ساری زندگی دیاں نیکیاں ابو بکر دی ہک غار والی رات دا مقابلہ نہیں کر سڳدیاں۔ سئیں، اتنی نیکی جو اوکوں ملی ہے، غار اچ کیا نفلیں ݙتیندا ہا، کیا روزے رکھیندا کریندا ہا، فرمائے نے نہ بیت اللہ دا طواف کریندا ہا، نہ روزے رکھیندا ہا، نہ نفلی نتیندا ہا۔ ایہا نیکی اس، ہر ویلے غار اچ میں محمد دا دیدار کریندا۔ حضور دے رنگے ہوئے، اے حضور دے دیدار والی جیڑھی نیکی ہے، باقی جتنی نیکیاں دا مقابلہ نہیں کر سکدا۔ تے ترائے راتیں تے ترائے ݙیہاڑے حضور سئیں غار ثور دے وچ ٻیٹھن تے صدیق اکبر سئیں کٹھے آ۔ تے حضور سئیں نہیں فرمایا جو ترائے راتیں، فرمائے نے عمر دیاں ساریاں نیکیاں میݙے یار ابوبکر دی ہک رات دی اتنی نیکی ہے جو اوندے نال مقابلہ ہی نہیں کر سکدا۔ حضور سئیں دے رنگے ہوئے عمر سئیں اے وݙی شان دا مالک ہے، ایکوں معمولی نہ سمجھو۔ حضور سئیں فرمائے، میݙا عمر یار اتنی شان دا مالک ہے جو اللہ سئیں میݙے بعد نبوت دا دروازہ بند کر ݙتے۔ میں محمد آخری نبی بݨ تے آیاں، بعد کوئی نبی کائنا ہوسے۔ فرمائے نے، لیکن اتنی نیکیاں عمر اچ ہن، اگر میݙے بعد کوئی نبی ہووے ہا تاں ول عمر ہووے ہا۔ یارو، اتنی شان والا عمر ہے، لیکن ہوندی ساری زندگی دیاں نیکیاں ابوبکر دی ہک نیکی دا مقابلہ نہیں کر سکدیاں۔ ول او ترائے راتیں دی کتنی نیکی ہوسے، ابوبکر دی ساری زندگی دی کتنی نیکی ہوسے۔ تے ول جیندا کلمہ ابوبکر پڑھدے، ہوں سوہݨے محمد دیاں کتنی نیکیاں ہوسن۔ حضور کریم دے رنگے ہوئے او شان والے محبوب۔ ہک ݙیہاڑے حضور علیہ الصلوٰۃ والسلام فرمائے، میݙا یار ابوبکر۔ جی صدقے ونڄے نبی سرور۔ فرمائے نے، اے مندری مبارک ہے میں نبی دی، اے چا ونڄ تے ہیندے اتے اللہ سئیں دا ناں دا نقش کرا آ۔ میں مصطفیٰ کریم دی جیڑھی مندری مبارک ہے، ایندے اتے اللہ سئیں دا ناں لکھا آ۔ حضرت ابوبکر صدیق سئیں نقاش کوں آکھے نے، یار اتھاں میݙے اللہ دا ناں لکھ۔ جیں ویلے او اللہ دا ناں لکھے تے آپ کوں ݙتس تے آپ ݙٹھے نے، فرمائے نے، یار اللہ سئیں دا ناں تاں ہے، دل برداشت نہیں کریندا جو اللہ دا ناں ہووے تے رسول اللہ دا ناں کیوں نہ ہووے۔ سبحان اللہ۔ آپ فرمائے نے، یار اللہ دا ناں لکھ ݙتی، ہݨ نال میݙے سوہݨے نبی دا ناں ہی لکھ ݙے۔ آپ فرمائے نے، اللہ دا ناں لکھوائے۔ اے مسلمانو، لوگ آہدن نا، سئیں فلانی ڳالھ تاں قرآن اچ کائنی، سئیں فلانی ڳالھ حدیث اچ کائنی، جیں ویلے ہے کائنا اساں کیوں منوں؟ ابوبکر کوں اللہ سئیں تاں کائنا آکھیا جو میݙے یار دا ناں لکھوائی۔ نبی سئیں وی کائنا آکھیا جو اللہ سئیں دے نال میݙا ناں لکھوائی آویں۔ فرمائے نے، ہک ہوندی ہے شریعت، ہک ہوندی ہے محبوب دی محبت۔ جو محبت گوارا نہیں کیتا، جو یار دا ناں اوندے ناں نال ڳنڈھیا ہویا ہووے۔ فرمائے نے، جیں ویلے ناں لکھوا تے میں حضور سئیں دی بارگاہ وچ پہنچا، حضور سئیں فرمائے نے، ناں لکھوا آیو؟ جی ہاں میݙا سوہݨا، ناں لکھوا آیاں۔ فرمائے نے، ݙیو مندری۔ جیں ویلے مندری پیش کیتے نے، فرمائے نے، اللہ وی لکھیا کھڑے، سوہݨے نبی سئیں دا ناں وی لکھیا کھڑے، تے تلے ہک پاسے ابوبکر دا ناں ہی لکھیا کھڑے۔ حضور سئیں فرمائے نے، ابوبکر، اے زیادتی کی ہے؟ میں تاں آکھیا اللہ سئیں دا ناں لکھوا آ، توں میݙا ناں ہی لکھوائی آئی، اپݨا ناں ہی لکھوائی آئی۔ جیں ویلے حضور سئیں پچھے، ابوبکر صدیق ہتھ جوڑیے نا، آہدے، کریما، تہاݙا ناں تاں میں لکھوایم جو میݙی محبت گوارا نہ کریندی ہئی، جو سئیں اللہ سئیں دا ناں ہووے تے تیݙا ناں نال نہ ہووے، سئیں تہاݙا ناں تاں لکھوایم، میں اپݨا ناں تاں کائنی لکھوایا۔ فرمائے نے، جݙاں تیں کائنی لکھوایا، ول او نقاش آپے کیویں لکھ چھوڑے؟ جݙاں مدنی پچھ ڳچھ فرمائیے، جبریل سلام آن ولائیے، یا رسول اللہ، نہ کوڑیجو ایندے نال، سئیں اے تیݙا ناں اوندے ناں کنوں جدا کرݨ گوارا نہیں کریندا، ہیندا ناں تیݙے ناں کنوں اللہ سئیں نکھڑݨ گوارا نہیں کریندا۔ اے تیݙا ناں لکھوائی ٻیٹھے، رب ہیندا ناں تیݙے ناں نال میں کنوں لکھوائی ٻیٹھے۔ یارو، اے ول شانے والے ہن یا کائنا؟ اے صدیق اکبر دی سنت ہے جو اللہ دا ناں ہووے تے نال رسول اللہ دا ناں وی ہووے۔ ول جیڑھے محبت والے ہن، جے تے اگر گھر بݨاون، ہک پاسوں اللہ دا ناں ہی لکھ کھڑیندن، ٻئے پاسوں سوہݨے نبی دا ناں ہی لکھ کھڑیندن۔ مسجد بݨاون تاں اللہ دا ناں وی ہوندے، رسول اللہ دا ناں وی ہوندے۔ تے جیڑھے زیادہ عشق آلے ہن، انہاں آکھیا، یار، جݙاں اللہ سئیں ہوں صدیق اکبر کوں پسند کیتے، ولا ایݙوں اللہ سئیں دا ناں لکھو، درمیان سوہݨے نبی دا ناں لکھو، تے ایݙوں ابوبکر صدیق دا ناں لکھ کھڑو۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اللہ سئیں حضور دے صدقے آپ دے درجات بلند فرماوے۔ انہیں دے صدقے جتنی اپݨے مر ڳن یا جیندے سے، اللہ سارے دی بخشش فرماوے۔ انشاءاللہ آوݨ والے جمعہ ول سیدنا صدیق اکبر سئیں دی شان بیان کیتی ویسے۔ اللہ سئیں حاضری قبول مقبول فرماوے۔ جنہیں سنتاں ادا نہیں کیتیاں، او سنتاں پڑھ گھنن۔ وآخر دعوانا أن الحمد لله.